یو داس بیان کول مستا سو پا مخ کی غرز دے یو دا تراو باس چه دا شل را کات دی او کات را کات دی او دویم دا چه پا منس کی ستا سو دنیت تڑلو چه غرز دے او پا دی منزه کی بیا تاسو خدای نغواری چه اووائی چه رنبنه باس دا دے چه عام طور باندے زمان پا دے ملکی کتا سخیالو کل بلکہ نزمان پا ملکی پا تمام عرب ممالکو کل خاص طور باندے پا مکم و عظمہ کی او پا مدینہ منورہ کی شل رکات تراوی بعض حضرات تی زمون پا دے ملکی یا نور ملکونو کی چه اغی اتر اکات تراوی منشاد اختلاف سشیر اسی پا خبر خوب کوئی گئی امید دے کوئی خلق یہ دکا چه ٹولو مر الیکشنی مکڑی گی دا لیڈر مزاج خلق تیا پا خبر اڈیر خطوی دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا تراوی پا جمع باندے صرف دریش پی من کوئی روایات دا تراوی چی دی اغا دا اتو رکاتم شتا او دا شلوم شتا او دا سلویختم شتا لن لن در توائم چه دریش کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تراوی صحابہ تا پا جمع اکڑی او پا سلورم اشپا صحابہ پا انتظار ناس تو او حضور علیہ السلام ورطا رونوات سبال صحابہ و تپوس کچھ یا رسول اللہ منگو بیگا انتظار کولو تاسو تراو تراو نوات حضور علیہ السلام فرمائل چی کننش پم زراوتے وے نو دا تراوی با پتاسو فرس شوے زکا چی دا پیغمبر دوام پیو عمل باند دا موجب دا فرضیت گرز نظم بیگا ذکر او نواتم چه دا تراوی پتاسو سنت پاتی شی او فرض زربانی شی ما پا خبر پوشو بلا خبر دادا چه دا حضور علیہ السلام دور خوب دے رنگ باندے تیر شی دا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دور خلافت چو اغا ہم پا دے رنگ باندے دا عمر فاروق پا دور کی چی روجہ رالا نو صحابہ ٹول پا مسجد نبوی کی جمع شو او عمر فاروق انتخاب دا اغا امام اکڑو چی چاہتا قرآن دیر یاد اغا دی مخکشی او شل رکاتا تراوی دیو دا عمر فاروق تمام دور خلافت چی دے اگا پا شل رکاتو تراوو بانی تیر شد اس زمان پا دی ملکی کم حضرات چی دا اتو رکاتو قائل دی نو اغی داوی چی دا پیغمبر عمل دا اتو رکاتو او دا دا شلو عمل چی دے دا دا عمر فاروق اس عزیزانو دا علمی خبر دا چه قول او فعل دا صحابی دا پا باب دا مالا یو قلو کے محمول وی پس ما با صحابی چرے دا زانا کار نکر چرے زکا چه صحابت طول معیار دا حق